ايش قد قلت لك الظهر؟ احكي الصدق. قال 4-0. لا قلت لك 2-1، بس الواحد ما ادري. جنب بس 2. زين اسمع قبل يجون الشباب، قبل تصير سهره وسوالف. اي نريد امسية حلوة اليوم والله. ترى البارحة انبح صوتي بدون ما صارت امسية. تمام. اسمع ابو شاهين، انا ليش ما احب العب معك؟ شباب جانا واحدة متحضر، والذي نفسي بيده ان ما عندي احد الا الموجودين اللي فيهم الخير والبركة. تمام. اي وال comment بس وجوده هذا عن 1000 score. حلوين، قول حلوين. comment share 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 share، لا يوقف تكبيس وال share. هاي الاغنية حاتم العراقي غناها، حلوين رغم الحزن، رغم الحزن حلوين. زين اسمع، انا ليش ما احب العب معك جولات رباعي تحدي؟ ليه ما تقدر لي؟ لا. يمكن احد يفوزك ويمكن احد يفوزني. لا، ابيها راس براس، راس براس. حلو. لا حد له فضل عليك ولا حد له فضل عليك. للثنائي. انا اذا شوف، خذ قاعدة عندك، اذا معنا رباعي ما بيني وبينك احكام. خلاص. اذا ثنائي شيل ابوك وحط اخوك. انا جاهز. خلاص. زين حضر نفسك. قول لا اله الا الله. وش الاحكام؟ الحكم اللي تريده. احكام عسكرية. اي. امسك شاربك. خلاص اعتبرنا مسكت. امسك شاربك كذا كذا، امسك شاربك. قل تم ولك عاش. طيب جولتين. ها يلا يلا. comment share share له انتم. الحكم الاول راي رائد. نسيتني؟ تغار؟ اليوم رائد المجلس يقول لي انت الوحيد اللي تخلي ابو شاهين يضحك، ليش؟ صحيح والله، من اشوفك ابتسم، انت انسان طيب يعني، وجهك والله يعني. يا عيني. الحكم الاول او في الضحك، حضر نفسك انت خسران. والله انا بالضحك بالجد افوز الثنتين. يلا يا الله. يا الله. اسمع، الحكم الاول تسوي لي بس ضحكتك محضر لي شيء وجاي يعني. والذي نفسي بيده ما اعرف منو اللي عندي قسما بالله. اي شوف، الحكم الاول دحرجه عسكرية. تعرف تدحرج عسكري؟ اعرف الدحرج. خلص. بطل، وحش. حلوين. الحكم الثاني مسير عسكري او خطوات تنظيم، خطوات تنظيم لمدة دقيقة. خلاص. طب. الحكم الثالث نخليه spare safety. الاحكام نفسن عليك يصيرن. تم. توكل على الله. طب يلا يا شباب. ما صرحت للحين. يلا طب يلا جولتين. ها يلا حضر ال tracksuit من هسه يا ربع. اذا بالرباعي ما نلعب جولات احكام. يلا شباب comment حرق التكبيس. اضرب يا شباب. لا ما نستعجل. شوفوا شباب باسمك وسط قلوبنا حظ عين الحر هايم في السماء ارضك موطنه. اضرب يا شباب. التكبيس لا يوقف الين ارحب. حسحس كهرباء. ارحب. التكبيس لا يوقف الين ال double، الين ال double. اضرب يا شباب كهرباء. دفى السحرة إلى شوفوا شباب. مبروك للأخضر، مبروك. اجا وجا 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 وافتح ال double شباب. ايد وحده. 1 2 3 ورد. الكثير منكم، الكثير منكم. 1 2 3 اضرب. افتح ال double يا ابطال. 1 حيكم، 2 حيكم، اضرب، 3 جاك الموت، جاك الموت يا ابو شاهين. اضرب يا شباب. يلا شباب اضرب يا ابطال. ما شاء شاء الله على تكبيسه. شايفين أحلى عامر أصوات. قصة في بيت اضرب يا شباب. double. التاريخ واهل الاولين. double. احلى نور شد. تمرة من نجد وفنجان قهوة. ومع دخول العود ياخذنا احلى امير اضرب. ياخذنا شباب تابع الداعمين شد. وياخذنا الحنين. هات. عاشقينك من برارحك. اضرب يا شباب. double. عاشقينك من سهر. كفو امير. احلى عمار. كفو شباب. اشهد بالله ان هذا الرجل موفق ضدي، مستحيل يحب هذا أحلى الرجال آدم. ضدي، مستحيل. اضرب يا اي شباب. والله ما عليه، ما عليه. ايه يا شين، ايه يا شين، صح والله صح. اضرب ما شباب. تدري من يجي. شباب الاخر ثاني اضرب. يلا شباب لاخر ثانية، لا تطلعوا مجال شباب. جينا نكملها من شواطن يوم انوار العلا. كل خير كان. احلى جميلة. متذكرين. عافية جميلة. يا ربع انا اقول لكم السر عنده في اللي لابسه. كهرباء. ها قال كهرباء، هو اذا قال رحنا فيها، قال كهرباء. طيارات على الكهرباء يا شباب. احلى سيف. اضرب يا شباب. انا مشكلتي بالطاقيه اللي لابسها هو وبالكهرباء، عندي هالمشكلتين. اضرب يا شباب. ابو سيلين طياراتك يا ابو سيلين. سف سف. احلى عمر ابو خطاب التمساح. كفو يا شباب. احلى ابو سيلين. اضرب يا شباب. مستحيل. راحت عليك ما بيها مجال. comment عندنا جولة ثانية يا اخي، أحلى أبو شيروا سيلين شد. شيروا للشيوخ، شيروا للكل ترى. شباب هاي الجولة إيه، شيروا للكل. للكل وزجر غيره يا ابطال. شيروا. احلى ليون اضرب. اضرب يا شباب. احلى شباب. كفو يا مستحيل. ابطال. مستحيل مستحيل. ما عليه ما عليه، في جولة ثانية، في جولة ثانية. الله يساعدك. افرح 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 افرح. احلى في جولة سيف. احلى ثانية، ابو سيلين. في جولة احلى ثانية. عموري. محمد السراي. ما عليك. عمار زكي. عمر ابو خطاب. عماد احمد. امير. عمر الصايغ. جميلة. مصطفى امريكا. احلى امير عباس comment، المالكي. شكراً يعجز جميعاً. اللسان عن ذكر الابطال. comment. احلى ادم واحلى ليون. الجولة هذه طلب عباس. صغير بس ابيها 3 مليون. كفو التكبيسة يا تمام؟ شباب. 1.5 مليون نخلصها بجولة. شباب تقدرون تابع على double ها ترى. بدون امر عليك. ها، تمام؟ الله يساعدك. و share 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 لين تبدا الجولة. اسمعوا شلون أنا بنفذ صحتك؟ لين تبدا الجولة عشان نشير. شلونكم؟ يلا تعال. ابو تعال شاهين. ارد اخلصك من وقت خلاص لين تمام. تعبتني. اي شبعان الاسد. اي ما في جيبوا له يابان، جيبوا له ناصر. ها شبعان واجتني غزال طاير. حلو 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 يا ابو غزال، انت حلو. زين اسمع، اول شيء تكشف لي شنو سر القبعة هذه. سر القبعة؟ احسك ما تفوز الا اذا انت لابسها. والله هاي جتنا هديه من ناس طيبين مثل يعني وجهك الكريم. من كريم المستحق، تستاهل. الله يحفظك، حم الله وديك، وقاري لي بيها ومرتبيها يعني الي. زين اذا شلت القبعة تفوز؟ والله هي الحمد لله والشكر رب العالمين فار علي القلوب بالقبعه، بدون قبعه افوز. تعال. طيب انا ودي اجرب بدون قبعه، احس السر الفوز بالقبعه. تعال. بدون قبعه. comment يا comment. هاي بعد شنو هسه النوب بدون سياره. يلا comment، وش نشغل يا comment؟ وش نشغل comment؟ اعطوني اغنيه نشغلها دايم. كفو الشباب، الف رحمه على الحفرة. والديكم. الحفرة. شباب، الحفرة. تابع الداعمين. الحفرة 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 الحفرة. comment، ناخذ 3 مليون تكبيسه. ها، ال share لا يوقف الين ال double. شباب، ال share 25,000 لازم يصير يا ابطال، بدون نمر عليكم. ال share، روح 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 ال share. اثنين، ثلاثة شباب. روح. ايد واحدة اضرب، لا تسوي فاصلة يا ابطال. صدقوني السر بالقبعه. اضرب يا شباب. صدقوني راح يخسر. اضرب يا شباب. comment لا تخلونها، share share، اترك ال comment، لا تكتب. شباب، هيك تكبيس لحد ما الخط الاحمر. كفو من comment اللي عندنا سهرة يكبس، طويلة، لا كفو من اللي تكتب شيء ي share. الحين، لا أحلى تكتب شيء. نور. اكتب بعدين، share وتكبيس. Oynayan paçayı yok. Olmayan façası yok. Kurtaran paçayı yok. Gelecek için اضرب bir يا hedefin شباب. yok. Yarının yok. Temel güvenin yok. İllegal legal düzenin yok. Para احلى kesesi yok. شباب. Bekleme rüzgarının sesi yok. Her şey boş yerin tasarı yok. Bak büyüdün كفو يا شباب. ربع، اذا فزت عليه ابى اشغل له غزال ما ينصادي، اغنية عبد المجيد. Bize icat لا تروح، لا يروح ال double، لا يروح ال double. احلى وسام، هم احلى سياره يا غالي. كفو واحد، كفو واحد، اضرب اضرب يا شباب. جميلة، طياراتك يا غالية، افتح المطار الحبانية بسرعة. شفت شباب ادم؟ مستحيل. ها، ما تقدر ما تقدر، انا المرعب. احلى دانيال، كفو ابو نمر، قطاراتك يا ابو نمر. اجى الرئيس يا شباب، اجى سوني، اضرب يا والله هو سوني. الوحيد اللي خسر قدامها. احلى لوجين، كفو حبيب قلبي. ما تقدر. اويلي نزل الدب يا غالي، اضرب. احلى عراقي. يا الله شباب. والله اذا ثانية تضرب. اذا فزت عليك الا اسوي كباب والله. يلا تعال. احلى سرمد، سرمد ليون، اضرب اضرب زيد. هذا الرجال مسوي سحر، مستحيل. اضرب واحد، الاخر ثانية يا comment شباب. واحد دير بالك. تسعة، شكرا على التوحيد. كفو يا ابطال، تابع الداعمين يا واحد شباب. تسعة، شكرا. بعدها بعدها بعدها. اخو نايف، باقي دقيقة ترى، والله في وقت. اضرب شباب. باقي 200 ألف على 3 مليون comment. احلى باقي 200 شباب. ألف. محمد، شكرا يا قلبي. احلى عمار زكي، طياراتك السف. احلى امير. شباب، تابع الداعمين، تابعنا على السناب يا ابطال بالبايا اول ما تطب قناه اليوتيوب والسناب. راح اسوي مسلسل عالم ابو شاهين، قصه حياتي من الصفر لحد هاي اللحظه. احلى عراقي حبيب قلبي، اضرب يا شباب، الاخر ثاني اضرب. احلى ادم، الله يساعدك. احلى سليمان، كفو يا ابطال. احلى comment، بيض الله وجيهكم جميعا. كفو. بيض الله وجيهكم جميعا. الف رحمه على والديكم. تحيه للشباب، بس اسوي تحيه للشباب من رخصتك شيخ. يا ربع، ما ادري ليش خسر قدامها قسما. ما تقدر، مو قلت لك ما تقدر، تعاند يوميه جايني على هال. Versicherungsschutz bei der Ötzner. احلى الداعمين، احلى اللي يكبس، احلى اللي ي share. شكرا، 3 مليون تكبيسه، شكرا، جبتوها والنعم في من جوله الجميع، واحده والله. والف رحمه على شكراً. والديكم يا ابطال، الله يزيدكم. شباب، تابع الداعمين. لا لا، عادي عادي يا ربع. غير يخلص الاعلان نريد ننزل الاول. ناخذ احكامه ما عليكم. الو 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 الو. طبتم مطابه، مساءكم بكل فرح وسرور. كنتم في live ابو شاهين خادم المظلومين 469. مع الشاعر الكبير واحد قطر ناصر الويبر. ويبر خالك. ناصر الوبير قلت لي. ايه ابيها بصدى. احلى ناصر الوبير واحد قطر. ابيها بصدى صدى صدى. ناصر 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 ناصر. شباب بس شوية ارجع عن الكراسي هاي الجهال واخرى لا اقلب السطله مال الشربه ترجع. شباب ريحه عطاب البرازيلي مال المغني خاف حمد. اي والله يا فاين فاين السر بالسيارة. ابو سيلين عمار زكي احلى امير. من هم هذول؟ احلى عراقي جميلة يعني محمد السراي وسام عمر ابو خطاب العلم عماد احمد احلى ادم ابراهيم دانيال ستار SRT واحد عراق عمر الصايغ يا يابا. احكامك قاعد تقتلني بالبطيء. مصطفى عبد العزيز احلى ليون احلى اسامة الرئيس سرمت لوجي. والله لو فايز عليك انا اسوي كفر. يمان سيد ضياء ابو نمر. الله يا ابو نمر حقك عن ذكر الابطال. حقك بلال. حقك. شباب تابع الداعمين طبتم مطابه مساءكم بكل فرح وسرور. انتم في live ابو شاهين خادم المظلومين 469. قالوا تسلى عن المحبوب قلت بمن الله كيف التسلي وبالأحشاء نيران. شارب الخمر يصحى بعد سكرته وشارب العشق يبقى طول الدهر سكران يا يما. الله الله شباب شباب اللي يشرب لفه بالعلاقة راح يجي ابو العريس. احلى باسم رحيمه وبيت رحيمه. هلا هلا شباب. يقول يا ناصر انا يا رب لون خاك البشر عينه سود وما تحب الكحيل. انا يا يما رفع طرف العباية وشفت انا شفت ميزان ونجوم وثريا يا يما. الله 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 شباب. احلى الموجودين اللي يكبس اللي يشير الكل على راسي. زين انت قاعد تنفذ حكم ولا تغني ولا شنو؟ ترى حكمت نفسك. تحية للعراق بمناسبة عيد المعلم واحلى المعلم يابا. اي نسى الحكم نسى الحكم. هلا هلا. تحية والف تحية لحيدر الهلالي واحلى ابو كرار احلى ابو سيلين. ها شباب اللي يهز كتف ارجع لي ورا ايش عندك هنا جاي؟ يرجع. عيد المعلم كم يوم هذا؟ نعم حبيبي ناصر، هسه خلصت الحفلة، خلصت التحيات، خلصت الامور، سويت لك امسية، خاف تقول لك بدي اسوي امسية تغير موضوع، ال tracksuit جاهز؟ حلو. الحكم الثالث احلى انتصار الغالي. ها؟ الحكم الثالث نخليه سناب. الحكم الثالث نعم. انت اول حكم اعطيته عسكري دحرجه 5 كيلومتر. حلو. الثاني خطوات تنظيم 5 دقائق. الثالث سناب. ثالث سناب، يعني اختاريته لو بالاغلبيه المطلقة صار. بالاغلبيه صار عندنا تصويت خبر ديمقراطي البث. اي سوى اغلبية مطلقه، اذا الثالث سناب شباب يدوسون رقم 1، واذا لا رقم 2، وانا راح امشي على الاغلبية المطلقة مال الجمهور، يعني المتابعين الطيبين الناس. يلا شباب ها كلهم 1 1 1 1 1. بيض الله وجهكم ال comment. عندك محبين هواي. احبهم انا بعد والله احبهم يا ابو. اي. واحد. تبي فيديو، تبي صوره، شو اللي تامر عليه الشيخ؟ كيفك انت؟ سوي لنا فيديو. إيه. بما ان انت شاعر، ويوم شاعر المعلم. كبير. ايه. ناصر الوبير لك اسمك. طيب خليني اقول الشعر بمناسبة- نهاية الشعر، القفل مال الشعر تقول يعني تذكر بيها الجبل، يعني ما اقدر على الجبل قاعد احاول وشوية بكيفك انت بعد ترتيباتك وينزل عندي على حل. السناب. اصورك الحين واقول بمناسبة يوم المعلم تحية كبيرة لمعلمنا ابو شاهين. خلص يلا هيك عم تحية للمعلم من علمني حرفا ملكني عبدا، معلم صاحب فضل على الجميع بدون مقابل. يا أهل سناب مساكم الله بالخير. بمناسبة يوم المعلم العالمي أحب شنو؟ يا أهل سناب مساكم، لحظة أحب شنو؟ بعايد المعلم. لا لا لا. طفل المعلم وهذه التبجيلك هذا المعلم أن يكون رسولا. نعم مساكم الله بالخير يا أهل سناب. بمناسبة يوم المعلم العالمي أحب أعرفكم على أفضل معلم بالعالم، الأستاذ أبو شاهين. عرف عن نفسك. أبو شاهين خادم المظلومين 469 طبتم وطاب مساكم بكل فرح وسرور. وبهاي المناسبة تحية حب واحترام للمعلم، لأن من علمني حرفا ملكني عبدا، فالمعلم صاحب فضل على الجميع بدون مقابل. من خلال هذا ال live تحية لكل معلم على وجه الأرض.